ٿيو. کول چوان ٿي کول. کول چوان ٿي. هل هل اندر هل. اچو ادي اچو اچو تهان جو. هلي آ مڙ هلي. هيڏي ته اچ. ڪهڙي موبائل منهن ڪارو مليو ٿي. ٻارن کي چڪ ٿي وجهين. اڙي چڪر او چڪر. ويهه ماما ويهه. هيڏي ته اچ ملون ته سهي نه. نه ملي چڪ وجهندئي. ادي اصل ۾ ڳالهه اها آهي ته. ڇڏائي ته چوري ڇڏائي ته. بچائي پڇڙي آ مڙي. اصل ۾ ادي ڳالهه اها آهي. سرو ته سرو ته سوڙهو ڪيو اٿو ڪراڙي زائفان کي. مان ڪئي دفعا توهان جي ننڍڙي کي چيو ته توهان کي سڏ ڪرجي ڪنهن ڪري. پهريان پنهنجي سنڌي ته سڌار. ڪئين دفعا ڪئين دفعا. ڪيترا ڀيرا مان توهان جي ننڍڙي او ائين مان صدقو وڃائي تنهنجي مان ري تان ٻارن کي چڪ ڇو ٿي وجهين امان. نه ادي اصل ۾ ڇوري مٿي ته ٿي مٿي ته ٿي. توهان جي ننڍڙي اصل ۾ توهان کي شايد غلط گائيڊ ڪيو اهڙي ڪجهه به ناهي اڄ صبح کان وٺي مان پيرنٽس سان ڳالهائي ڳالهائي ڏاڍو ٿڪجي پئي آهيان صبح کان سڀني ٻارن جا پيرنٽس آيا آهن هڪڙي اها بل بتوڙي هئي ان مڙي اهڙا ڪم ڪري ڇو ٿي جو پيرنٽس اچن پيرنٽس اچن. نه بس اها ان ادڙيء جو سڄو ڪارو منهن ٿيل آهي. ڪهڙي ادڙيء جو ڪارو وڊيو وائرل ڪري ڇڏي جنهن جي ڪري مان بدنام ٿي ڪهڙي ڇوڪر تنهنجي وڊيو وائرل ڪئي ڇوڪرين کي چڪ ٿي وجهي ڪاٿي ٿي وجهي هوڏي ته ڏس ڏسو جيڪڏهن مان چڪ هڪ ڇوڪرين کي ڪنن ۾ چڪ وجهي ڇوڪريء جو ميڄالو ڪن کان ٻاهر پيو هو مان چان ڊاڪٽر کي ڇا آهي ڇا آهي چئي ميڄالو ٻاهر ڪڍيو اٿس چي اهو تون چڪ ٿي وجهي اڦالا تنهنجو اهو. نه توهان جي ٻار غلط ڳالهه ڪيو آهي اصل ۾ اهڙي ڪجهه رنبوٽا ٿي وجهي اهڙو ٻارن ڪجهه کي. به ناهي. مڙ رنبوٽا ٿي وجهي شرم حيا ٿي نڪ ڦتو اٿي ڪي نه نٿي ڀلا مون کي ٻڌاء موبائل يوز ڪندي آن تون. نه مان موبائل نه. موبائل نٿي مان چيو موبائل دانگي منهن ڪارو مليو آ سڀنين جو. رڙ ڪري ڪن ڦاڙيندي آ. رڙ ڪري ڪن امان هي ڇوڪر کي اسان جي ڪي ٽنگ هيو ئي نه ڪن ۾ هي ڇا ڪيوسي. هي ڇا ڪيوسين اسان ڪاڏي وڃون ڪنهن کي ڏيکاريون هي ڪاڏي هيڏو هيڏو ٽنگ. هي توهان شايد پڙهيا لکيا ناهيو تنهن ڇوري ڪري برقعو توهان کي ڇڏائي. اها شيء جي ناليج هجڻ گهرجي ته ڪن ۾ هڪڙو ننڍڙو سوراخ هوندو آهي جنهن مان الله سائين توهان جي آواز ٻڌڻ جي صلاحيت رکي ها آهي. شيء تون به اسان کي کسي ٻڌائيندي کائيندي هي آ. مٿو اچو اسان ائين ڪيو آ. شيء کسي کائي ويندي آ. شيون ڇو ٿي کائي گهر ۾ ماني ٽڪي نه ٿو ڇا؟ ڇا ماني ٻاني نه ڪيو. جيڪڏهن توهان سان تميز سان ڳالهايان ٿي ته يڪو توهان منهنجي مٿان چڙهائي ٿا ڪندا. امڙ ماني نه پچايو گهر پچايو ڪي نه نه پچايو ڪي نه نه. نه پچائيندي آ. نه پچائيندي آ ٻارن جي شين تي جو گذارو ٿي ٿو امڙ ٻارن جي شيون جو کائن ٿيون ته ان بلائن کي ڪاڏا سو مون کي ڪاوڙ هوندي به مان توهان کي کلي پنهنجي مظاهرو ٿي ڪيان کل جو ته يعني مون کي توهان تي ڪاوڙ نٿي وٺي. پري ٿي چڪ وجهندئي. چڪ وجهي ته ائين ڏار ڪيانس وات ۾ هن کي چڪ وجهه آ ڪر وڏو وڏو وات ڦاڙ وڏو وات ڦاڙ هي ٻار کي ائين ائين ڪئي هيئن ڪبو آ ڪيان ته خبر مان کي پوي. ڪيڏي ڪاوڙ ٿي اچي پر مان ڪنٽرول ٿي ڪيان کل جي مظاهرو ٿي ڪيان. ڪنٽرول نه ڪر ۽ چيٽان ڇو ٿي ڪرين وائي ٻائي ٿي پوئي ته پوء ڇوڪريون چونديون چيٽان ٿي ڪري چيٽان ٿي ڪري دست نه کڻي موبائل تي مائي ويڊا ڏسندي آ ويڊا. ويڊا ڏسندي ڪهڙا ويڊيا ٿي ڏسين اسان جي نياڻين کي کاري ٿي تون. توهان جا ٻار غلط ٿا اهو سڀني ان هن اهي گانا به ٻڌندي اٿئي. ڪهڙا ٻڌندي آ مار پويس اسان کي ٻڌائي نه ڪو منهنجي ڳالهه ٻڌو. سٺڙو گانو ٻڌاء رات جو موڊ چينج ٿئي اسان به ڏاڍا ڏکايل آهيون اڄڪلهه. توهان جو موڊ مان چينج ڪيان ٿي اها ڳالهه ٻڌاء ته توهان اها دلي. ٽڪ ٽاڪ به ٺاهيندي اٿئي. ٽڪ ٽاڪ ٺاهيندي آ مون کي ته فالو ڪر ني فالو به نه ڪيو بس پنهنجون ويڊيائون ٺاهيو فالو ڪيو ڪو ملين تي لائيڪ ڏيو مان کي هونئن تون کي تون لائيڪ ڪري نه ڪري مون کي پرواهه نه ٿي. مون کي پنهنجا ملين نه ٿي. هو جيڪو تون ڪلام تي پئي ڪرين. ڪهڙو وارو ڪلام؟ منهنجو يار سڄو ئي سون آ. منهنجو يار سڄو ئي سون آ. کڻي پير ته خوشبو شار ٿو ٿئي. پاڻ تنهنجي پاڻ تون ڪو اهڙو ويڊيو ٺاهيو آ؟ ها نه ٺاهيندي ٺاهيندي آ. ٺاهيندي آ. ڇوري ڪو چڱو ٻڌاء جيڪو مون هن نه ٺاهيو هجي. منهنجو اک پرينء جي مان چپ ڪري يڪو ڏسان ٿي ته هتي ننڍڙي ٻار کي توهان دڙڪو داٻ نٿا ڏيو هوء ڪيڏو ڪوڙ ڳالهائيندي ٿي وڃي مونکي تارا ٿي ڏيکاري ٿي تارا ڏيکاري ڇو ٿي تارا ڪڍائين ڏيڏر وارا تارا نه ڪڍائي ڇوڪريء کي ٿي تميز سان ڳالهايو ڇا جي تون مون کي تميز سيکاريندي آهين مڇو مان مٿو اڇو ڪيو آ ڇا توهان کي ايتري ناليج هجڻ گهرجي ته ٻار جي سامهون استاد. اهي انگريزي لفظ وڃي ڪنهن ٻئي جي سامهون مڙس جي سامهون ڳالهائجانء اسان کي نه ٻڌاء چيٽا اسان جي ٻارن جي ڪن ۾ ڪري هان ڇيون اسان جي ٻارن جون کائي گوڏا ٻارن جا رهڙيا پيا آهن مان چئو ڪو هيٺ ڪريا آهن اهي توهان جا ٻار پاڻ ۾ وڙهندا آهن ڪلاس کي پڇو ڪمند ڇوڪرين کي ڪکين کي سامهون ڪڍ ڪڍي کي سامهون ڪڍ لڪي ڇو ٿي هيڏي بابا سامهون اچ هٿ ڪڍ مار واري. اڄ تائين مان توهان کي ماريو آ؟ ماري ٿي. اڙي تارا منهنجي سامهون تارا ٿي کائي. چانهه ڍڪ کڻي آ ڪراڙي زائفا نڙي وتي پئي آ سينو جام توهان ويو ته مان لڳو پيو آ. پياريان ٿي توهان کي چانهه پر باقي توهان جي ٻارن کي اهو توهان سٺي تربيت نٿا امڙ ڏيو جان استاد ڇڏ تون. توهان ٻار جي استاد جي جان ٻار ڇڏ سامهون تون بي عزتي ٿا وڃي ڪيو. چانهه کڻي سڀني آ. ماء پيء کي مان ويلو اهو نه ئي هر ٺاهه. دفعي مان هر دفعي اها ئي ڳالهه سمجهائي آ ته ماء پيء جي سامهون ماء پيء کي گهرجي ته ٻارن جي سامهون استاد جي بي عزتي نه ڪن. ها ٻار آ، ظاهر آ استاد جيڪڏهن ٻه لفظ ڳالهائي ڇڏيا يا ڪنهن ڳالهه تي ڌڙڪو ڏنئي ته ڪو اهو ڪا پهاڙ يا آسمان تون هي ڪرڻ جي ڪتاب مون کي ڏي، تون ۽ ماستري اڄڪلهه جي ٻارن جي اها فضيلت آ. امڙ تون ڏسو نه توهان جي پاڙي جي هي اڌ ٽڪو ڪڍندئي، ٽڪو ڪڍندئي پين سان. ڇوڪريء جو ڪن ۾ هڪ ٽڪ توهان جي ڪڍيس. ٻارن جي ڏسو نه هي تون ته پڙهائي موبائل ٿا ڇڏ. کڻي اچن ۽ وڊيو تون ٿا ٿي رڪارڊ ڪري وائرل ليڪچرار. ڪن. استاد تون ٿي شريف سڄي عمر اسان جي امڙ تون اسان ٿي جي ابن ليڪچرار. ڏاڏن ٻار پڙهايا. اسان پيشه ور استاد آهيون. امان کي ماري ٿي. اسان پيشه ڪم ادي ڪر، منهنجي امان. ڳالهه ٻڌندو ادي توهان منهنجي ڳالهه موبائل ٻڌو. هلائي منهنجي ته ٿي. ڳالهه ٻڌو سڄي موبائل پاڙي هلائي اوڙي ٿي. وارن کي مان اها ڳالهه چوان ٿي امڙ ته تون نه منهنجي ٻڌ. ڳالهه ٻڌو. اٿ، اٿ اها اسان نه ٻڌ. ابن ڏاڏن کان اسان پوء اوڏي ببليء جي پيء بابا ڏي چپ هلون. بابا چپ ڪري اتي ڇا آهي وري؟ اهو ان کي ڪار به اٿئي. ڇوري امير آهي نه ڇا؟ ها، روز شيء کڻي ايندي آ اسان کي بابا منهنجي ڳالهه کارائيندي ٻڌندو آ. بابا چپ ڪري وڏا ڳالهائي ته چانهه بابا اسان وڃون ٿا. هوڏي چڱا طعام ملندا تان سکڻي چانهه پيا اڌي اڌي ڇا جي چانهه مان اڌي. اڌي چئي ته مونکي خوشي ٿي هونئن ئي سڀ ماسي ڏاڏي چاچي مان چئي اصل ۾ ڳالهه اها آهي ته امڙ تون ليڪچرار ٿي تون نه پڙهائي هي کڻ تون ڪتاب کڻ تون وڃ مان پنهنجي توهان جي لاء چانهه ٺاهي کڻي آ وڃ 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 شام جي چانهه نڪري ته رات جي ماني ڳالهه کائون وڃ. ٻڌو ۽ ڪاٿي اٿس هي ڳالهائڻو جو؟ هجي ٿو هليا ته پوء ٻڌايان. اڙي چانهه ته پيئون شام جي موت هيء نه پياريندئي مٿو کائيندئي ڏاڍو اٿس وڃ، وڃ، ڳالهائڻ. وڃ، وڃ. ڪهڙو توهان جي ٻارن کي ايتري تميز ناهي ته استاد ناهي جي لاء اهي ناهي لفظ ٿا يوز امڙ ناهي تو ۾ آهي جيڪا اسان ڏٺي آ بس تو پاڻ چڪر وجهي اسان کي رنبوٽا پائي. ڳالهه اها آهي ته مان بس ڳالهه ايتري هيئن منهنجو هٿ ڪرڻ ۽ هن منهنجو هٿ پڪڙڻ مان هيئن مار پوي مار توکي ماري ڇڏيائين چڪر وجهي کائي وئي. منهنجي مار سامهون پوي. جيڪڏهن هي منهنجي ويجهو نه مائي آ ڪي نه ڪتو ٻڌل آ گهر ۾ ڪتو ادي مان معذرت ماري ڪيان. ڇڏي منهنجو ڪن ڦاڙي ڇڏي مان ڊاڪٽر بابا نه سوري 500 ڏي ته مان ڊاڪٽر کي ڏيکاريان مان نه ڪو هاڻي صحيح ادي ڪانه مان سوري ڪيان ٿي ساريء سان ڪم 500 ڏيس، 500 نوي استاد اٿئي. جو امڙ ساڙيء سان ڪم ڪانه چڙهندو 500 ڏيس. هاڻي منهنجو ڪن ويو ئي ڪم کان ڊاڪٽر کي ڏيکاريان. ٽن مهينن پوليس کي پڇ ڪيو فون ڪر مان پوليس کي فون ڪر پوليس کي فون ڪيان. بابا ٿي ويو آ بابا منهنجو. پوليس جي ٻار پوليس وارو بيٺو آ ادي هڪڙو. پوليس جي ڪهڙي ڳالهه آ پئسا کڻي آ نه جلدي وڃ نه. توهان منهنجي يار هاڻي ٽائيم نه ويسٽ ڪر چئن مهينن جي چانهه ٽن مهينن کان جيڪا فيس چئن مهينن کان توهان ڏني اها مان معاف ڪئي توهان جي ٻار جي بس ها. ها مان معاف ڪئي هاڻي بس وري چانهه ۽ کڻي جيڪڏهن ڪورس وورس گهرجي ٿو ته مان توهان جي ٻار کي وٺڻ ايندم پوليس جي ڪهڙي ڳالهه آ صحيح آ او هٿ نه لاء. بور ٿي ڪري بور ٿي ڪري وڃي چانهه کڻي آ وڃ. ادي توهان ويو ڪراڙيء جو ڪن ماني وهي کائي پوء ٿو. وڃجو پوليس جي ڪهڙي ڳالهه هڪ آ چڪ تي ڪن وهائي ڇڏيئي ٻارن کي رنبوٽا هڻي مان توهان جي لاء چانهه ٿي کڻي آيان بابا تون تشدد ڇا ٿي ڪري کائيندينءَ؟ ڇوڪرين ڪجهه سان نه. بسڪيٽ کائيندينءَ نه بسڪيٽ وڻندا آهن چو اهو ڇا ڇوڪريء کي کاري پٽئي نه. يار وڃي چانهه کڻي آ ليڪچرار جي ڌيء. هيء چڪ وجهندي اٿئي رنبوٽا پائيندي اٿئي کائي نه وڃئي چانهه ڏئي نه هي ڇو. ڪن منهنجو وهائي ڇڏيئي چنبي چڪ تي. وڃ چوندي آ وڃ وڃ امڙ پڙ. چانهه پيئون ته وري هوڏي هن ڏي هلون نه ڪهڙي ٿي اها امير جي ڌيء. ببلي. هن ببليء جي گهر هلون نه ته رات جي ماني اتي کائون امڙ چانهه ته ملي نه مار پويس ڪن وهائي ڇڏيئي ڌڪ ۾. امان شڪايتون هڻي هڻي ماري ڇڏيو. الائي چئي ڪڏهن ڪيڏو ڀلا مٿو چانهه. ٿي کائي. چانهه چانهه پيئون امڙ رک رک هتي رک وڃ بسڪوٽ کڻي آ. ها، ماني ٻيو ڪجهه کائيندو توهان؟ نه نه مهرباني بس بسڪوٽ کڻي آ وڃ. کڻ چري کڻ کڻ هل هل تون هل. اهو ٻڌجانء کنڊ ته کنيون آ. مار پوئي توکي ان کان وڌيڪ ڪهڙو صدمو ڏيون. اڙي هي پوئين دفعي وانگي هن دفعي به ٿانو کڻي ويون. هر دفعي مون کي نئون ڪوپن جو سيٽ ٿو وٺڻو پوي. منهنجي ٻارن کي هاڻي مان پڙهائيندم ئي نه. بدنام ڪري ڇڏيو اٿئون.